السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل نیو سرائیکی۔ جی میں ہر ویڈیو وچ تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری۔ اللہ پاک جیڑھے میرے بھیݨ بھرا میری ویڈیو ݙیہدے ویندن، اللہ پاک انہاں کوں نبی پاک دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ جنہاں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ونڄے۔ تے اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ تے میری گڑیا کوں بخار ہے کل 103 دے اتے۔ تے اوندی دوائی شوائی گھدی سے، اوندا بخار اڄاں تک نہیں لہندا پیا۔ تے اساں ویندے پئے ہیں ڈاکٹر جکھڑ، اتھاں ٻیٹھے موڑ تے، اوندے کولوں ویندے پئے ہیں دوائی گھنݨ۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اور رات کافی سارے الٹیاں کریندی رہ ڳئی، اوندی حالت ٻہوں خراب تھی ڳئی۔ تے ہݨ اوکوں اساں ڈاکٹر کولوں چائی ویندے ہیں، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ مچھر زیادہ ہے، مچھر دی وجہ کولوں شاید بخار ہے، منہ وی ٻڑکیا پیا ہے، سارا پکا پیا ہے۔ اڄ تریجھی ݙینہوار ہے، اوں کھاوݨ پیوݨ ہی بند کر ݙتے، کھاوݨ پیوݨ ہی۔ تے اوندا جوس ہی او نہیں پی سڳدی۔ کہ جیڑھی غذا چھوڑ ڳئی ہے تے ایکوں زیادہ کوئی مسئلہ تھیا کھڑے۔ او کافی ݙینہواراں پہلے دا وی کھاوݨ پیوݨ اوندا گھٹ ہئی، ٻہوں زیادہ گھٹ ہئی، لیکن ہݨ تاں تاں گھٹ کر ڳئی ہے، ہݨ تاں جوس تک نہیں پی سڳدی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے ابھڑیا ودا، پینل ابھڑیا ودا، ایں وجہ کولوں رزلٹ صاف نہیں آندا۔ تے میں گڑیا کوں اپݨے کوں چا آئی نہیں تے اے کم تے ڳیا کھڑا ہئی تے کم تے اے آ ڳئے۔ تے ہک بوتل لڳݨی ہے، ݙو، ہک کولوں ݙو بوتلاں ہک لڳدیاں پئن نور۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ کم کار کر، تھوڑا کم کیتی ہوگا۔ سیوادار رکھدا۔ او کپڑے دھوندا، او پیندا، ولا کپڑے ولا ریٹن ماج دا گھنٹہ ݙیڑھ دا کم۔ نہ، نہ، ݙیہاڑی تے کر، ایسی نہ۔ اچھا، اللہ خیر کرے۔ رات کوں میری دھی کوں اتنا الٹیاں، ٻہوں زیادہ الٹیاں نہیں کیتے، تقریباً چھ ست الٹیاں کیتے، میں تاں آ کے ڳئی۔ اے ہک اے بوتل لڳی کھڑی ہے تے ہک اے ہے بوتل۔ اے لڳݨی ہے بوتل۔ اے تاں فلیریا دی ہے۔ پتہ نہیں۔ ہاں، او فلیریا دی۔ اساں پورا ادھا گھنٹہ اتھوں کھڑے رہ ڳئے درے تے، درا بند ہئی پیا، رش ہئی اتنا، ٹریفک جام تھئی کھڑی ہے، پورا ادھا گھنٹہ ٹریفک کھلدیاں کھلدیاں لڳدے، ایندیاں کالاں تے کالاں، کالاں تے کالاں، جلدی آؤ تے جلدی آؤ تے جلدی آؤ۔ تقریباً منہ گھنٹہ پورا لڳے ساکوں اتھوں گھر کولوں تے اے تک آئیاں آئیاں تاں ساکوں۔ سائیکل تے پیا ہونا، مطلب لہا کے لہا نہیں سڳیندا، او درا بند ہئی تے اتھیں کھڑے رہ ڳئے سے۔ گرمی کولوں ایویں کپڑے سارے پسینہ پسینہ تھی ڳئے۔ کرایہ کتنا لڳے؟ 50 روپے۔ 50 روپے۔ 50 روپے۔ فلوٹا کہندا، قلفہ۔ قلفہ کہندا، قلفہ۔ ہاں، ہاں۔ ہسپتال اچ قلفے کھویندے نی۔ تلے دا نہ ویٹ۔ مزید ولا ݙکھیسوں۔ بخار تاں فی الحال لہہ ڳئے تے الٹی کھڑ ڳئی۔ تے اے دوائیں ݙتیاں نائٹ دی، ہک دوائی ہے، ترے ٹائم پلاوݨی ہے، ٻئی ہے ݙو ٹائم۔ اے پلاؤ تساں سویرے مزید پلاؤ، تاں ولا مزید لڳسی، تے اچھا جی، بہت مزیدار ویڈیو ہئی۔ تے فیض جیڑھا ہے، پچھوں ہے، سائیکل تے آندا پئے۔ تے ہݨ تہاݙے کولوں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ملاقات تھیسوں۔ گرمی وی بہت زیادہ۔